پرين راهه تنهنجي نهاري ٿڪاسين. پرين راهه تنهنجي نهاري ٿڪاسين، مٺا توکي پل پل پڪاري ٿڪاسين. اچڻ جي ڪريو پو اچڻ جي ٿا چاهيو، اچڻ جي ڪريو پو اچڻ جي ٿا چاهيو، جڏو يار چيئڙو جياري ٿڪاسين. ڪيل قول وعدا نڀايو نه ٿا ڇو، اسان قول پنهنجا ته پاري ٿڪاسين. حياتي مان ڏينهڙو وڃي روز کٽندو، حياتي مان ڏينهڙو وڃي روز کٽندو، ٻڏل يار ٻيڙو سو تاري ٿڪاسين. ذري ڪين هاڻي سهپ جي بچي آ. گهڻي جان ڳڻتين ۾ ڳاري ٿڪاسين. پرين راهه تنهنجي نهاري ٿڪاسين، مٺا توکي پل پل پڪاري ٿڪاسين. ڀليڪار چوندا جي سڀني خوبصورت سماعتن کي جن جن مهربانن اسان کي هاڻي هاڻي جوائن ڪيو آهي ۽ ٽيون ڪيو آهي جي ايف ايم ماتلي کي. ميسيج توهان جا کوڙ سارا اچن پيا ۽ جيڪي مهربان هاڻي اسان سان جڙي چڪا آهن ميسيج ڪرڻ جي لاء طريقي ڪار ان کي ٻڌائيندا هلون موبائل جي رائيٽ آپشن ۾ وڃي ڪري ٽائيپ ڪندا ايم ٽي اي ٿوري اسپيس ڏيندا پنهنجو نالو ڳوٺ جو نالو لکي ڪري ميسيج 8881 تي اسان کي سينڊ ڪري ڏيو. ماتلي کان مرتضيٰ نوتڪاڻي صاحب، ذيشان کوسو ۽ استاد ڀيمو سوناڻي جو وري ميسيج پهتو آهي. لکندا شو وي آء پي آهي ته سائين توهان جون سماعتون وي آء پي آهن يقينن وڏي مهرباني مٺا ماڻهو توهان جا کوڙ سارا ميسيج ايندا آهن ڏاڍي خوشي ٿيندي آهي. جاڙڪي کان اسان کي هميش جوائن ڪندا آهن قربدار ڪرڙ ڀيل صاحب محبتون مٺا ماڻهو توهان سان گڏ آهي ايم اڪرم ڀيل وڏي مهرباني قربدار ڪرڙ اسان جو تمام پيارو ٻڌندڙ آهي ۽ تمام باذوق ٻڌندڙ آهي وڏي مهرباني مٺا ماڻهو. ڳوٺ ڏيواڻي فقير لڳ راجو کاراڻي کان فقير ابراهيم لنجواڻي صاحب جو ميسيج وري پهتو آهي ۽ محبتون مٺا ماڻهو فقير حسنين رضا لنجواڻي صاحب فقير فدا حسين لنجواڻي تان لکيو آهي ته مير غلام عباس ٽالپر ادا محمد خان کي سلام. ۽ خوش رهو. محبتون مٺا ماڻهو توهان جا پيار يقينن اسان جي لاء سرمايو آهي اعزاز آهي محبتون توهان جون. فقير مير غلام عباس ٽالپر.